رل تاں ڳیاں۔ پر چس وݙی آئی ہے۔ ہاں، چساں گھندے گھندے بندہ آپ ہی تلے آ ویندے۔ السلام علیکم دوستو، آہدے جے ہے ٻکریاں، اے ٻکریاں ساݙے کفیل دیاں، میں ایہا چرینا، ایہا میݙا کم ہے۔ ولے میں اٹھی کانا تے جناب عالی ڳائیاں اڳوں تہاکوں ݙکھویندے ہاں۔ اے ݙیکھو، اے ہر نسل دی ٻکری پئی ہے۔ آہدے جے ݙکھی اے کم نہیں کرݨا، اے نہیں کرݨا، میں اسے ویزے تے آیا، بھاݨ مریونے۔ سعودی اگر تساں آئی فون دی فرمائشاں کرینے ہو، اساں اے ٻکریاں چرینے ہاں یار۔ اے انہاں دے نال لڳا ہوئے، کناں دے اُتے بلوٹوتھ لڳا ہوئے، اکھاں ݙیہدی ویندیاں۔ انہیں سمجھ ساریاں دا سمجھ سسٹم دے رہے نا۔ اے ہݨ ݙیکھو، اے ڳائیاں کھلوتیاں، اے آسٹریلین ڳائیاں کھلوتیاں۔ ماشاءاللہ۔ اے میݙا ایہا کم ہے، میں انہاں کوں گھاہ شاہ گھتینا، ٹھیک ہے۔ او وچھے مچھے کھلوتے نے۔ میݙا ایہا کم ہے، ٹھیک ہے۔ تساں ݙیکھیا نا بھائی، ہاں جی، اے ݙکھی کیڑھے کم تے لڳ ڳئے۔ میں اے ساریاں ٻکریاں۔ اے جناب، آسٹریلیا توں گھاہ آنا ہے ساݙا۔ اسپیشل سمجھے گھاہ آنا ہے اساں، اے سارا مستود ہے، ٻہوں وݙا سمجھ علاقہ ہے۔ اے ݙیکھو، ڳیٹ ڳیٹ ݙیرے لیلے ہن، لیلیاں ہن، اے بھیݙاں ہن۔ اے سارے کم ݙکھی کرینے، آئی فون دیاں فرمائشاں کرینے، بھاݨ مری، میں گھاہ گھتوݨا لا انہاں دا۔ تساں ݙیہدے ہو، ہاں جی۔ آؤ تہاکوں ہر نسل دا سمجھو ݙکھاں، ساݙا جیڑھا کفیل ہے، اے جناب عالی ساݙے تے ظلم نہیں کرݨا، میں تے انجوائے کرݨا وتاں۔ کہیں ویزا گھنݨا ہووے، تابعدار ٻکریاں کوں چرا سڳے نا، آوے اساں حاضر ہاں۔ ٹھیک ہے، اے ݙیکھو، اے ٻہوں وݙا رقبہ ہے، میں تے اتھے خوش رہنا، پوری ݙیہاڑ آنا۔ اڄ میں منت کر کے میں کفیل کوں آکھیا بھئی مہربانی کر، سارے پاکستان وچوں اڳلے آئی فون دی فرمائشاں کریندن، میرے کوں ویڈیو تاں بݨاوݨ ݙے۔ اس آکھیا بݨا، کوئی ویزے دا اگر کوئی تابعدار ہووے نا، جیڑھا کم کرݨ والا ہووے، محنتی بندہ میرے آ، جنہیں میں، اے ہݨ ݙیکھو انہاں دیاں چپاں لڳیاں ہوئیاں، اے کہیں پاسے ویسن نا، میں ریموٹ کنٹرول انہاں کوں جناب عالی کر گھندا۔ اے گنتی تھی ویندی ہے، اکھاں جتنی ہوئے، سافٹ ویئر انہاں دا لڳا ہوئے۔ اڳوں تے آلو تے ٻکری، اے ہن سمجھ، دمبے شمبے ہن، بھیݙاں شیݙاں۔ اڳوں تے آ ونڄو۔ اے سارا سسٹم تہاکوں سمجھ ݙکھوینے آنے۔ ککڑیاں وی ہن، ایݙی ڳالھ کوئی نہیں، سارے کنے ہر شے ہے۔ اے ݙیکھو، ہݨ اندر نہ وڑدے، کتا ہی ٻدھا پئے، پنی چوں لڑو ڳیا تاں ساری تین سمجھ ݙال والی اندر ہی پاڑ سٹے دی۔ اے سارے کنے سپیشل سمجھ سارے سسٹم ہے۔ اے پورا جناب عالی میں تہاکوں ݙکھوینا پیا لائیو۔ اے کروڑ کروڑ دی ٻکری ہے، ٹھیک ہے نا؟ اے او جیڑھا وچ کھلوتا ہے سامݨے وݙا چھیلا کھلوتا ہے، او 1.5، 2 کروڑ دا سمجھ پچھے ہݨ عید تے لڳیا، اساں آکھیا نہ رہنے، اڳلی عید تے انشاءاللہ تعالیٰ اے 5 کروڑ دا وکسی۔ کیوں جے اٹھ بݨ ویسی نا یالا۔ اے ہݨ ݙیکھو اے سارا، ایہا کم ہے میݙا۔ ہݨ میں اندر نہ وڑدا، ݙیکھاں وت انہاں دی چپاں لڳیاں ہوئیاں، سارا سسٹم۔ میں ایہا تہاکوں ݙکھاوݨا چاہنا، میݙا ایہا کم ہے۔ خدا دے بندے، میرے تے یقین کرو، میرے تے تساں یقین ہی نہ کرینے۔ یقین تے دنیا قائم ہے۔ ککڑ رکھی پیاں، دیسی ماحول میانوالی والا لبھا پئے، سرائیکی ماحول ہے ساݙا۔ ہاں، آنا پیا، آنا پیا، صبر کرو۔ اے گرائیں ہن، انہاں کوں ݙکھوینا وتاں دی گرائیں محل ہے۔ بھاݨ مری وے آہدن، نہیں جی، توں اے کم نہیں کرݨا، میں چوچے رکھے ہوئے ہن۔ اے ݙیکھو، اے پورا تہاکوں، میں خوش نہ ہوواں تے کیسے ہوواں؟ میرے کوں اپݨا میانوالی والا ماحول ملا پئے تھے۔ کہیں ویزا گھنݨا ہوئے تابعدار، میں ویزا گھنا کے ݙیساں۔ اصیل ککڑی وتن۔ میں ہݨ کفیل کوں آکھاں، میں تیکوں میانوالی چوں آݨ کے ݙیساں، غلبلیاں کنے منگوا کے۔ کمر والاں کنے چنڳے چنڳے ککڑ وتن، اوہی آݨ کے ݙیساں۔ اے سارے کھجور ہن سارے۔ اے باغ ہن آکھاں۔ میں اتھے خوش نہ رہواں تے کیسے رہواں؟ اے امب لڳے کھلوتے نے۔ ہاں، اے ݙیکھو۔ اے ݙیکھ گھنو امب ہن۔ اے پورا تہاکوں وت کہیں لے ڈرون تے میں سارا سسٹم ݙکھیندا، میں اجازت گھن گھدی ہے۔ میں ہݨ ہر ٹائم تے نہ موبائل آݨ سڳدا، لیکن تہاکوں ݙکھالی رکھیساں، میری ڈیوٹی ایہا ہونی نے۔ میں ٻکریاں شکریاں، ککڑیاں کوں داݨا شاݨا گھتینا چا۔ جی، جی، آنا پیا، آنا پیا، ٹینشن نہ گھن۔ ملے تاں ہاں تہاکوں۔ اے ہر نسل دا سمجھ، لیلا، ٻکری۔ ہاں جی، جی، آنے پئے، آنے پئے۔ تہاکوں ولے ویچ اساں دبئی کھڑساں، ٹھیک ہے نا؟ اے ساری ہݨ ٻکری ݙتنی ہے، دبئی والے شیخاں دی بک تھئی پئی ہے۔ جی ہاں، جی ہاں۔ اے میݙا ماحول ہے۔ میں اتھے آیا مزدوری کرݨ۔ آیا ویزا ڈرائیور دا ہم، لیکن میکوں جناب عالی کفیل ٻکریاں نال ٻنھ کھلارے، میں کݙے ونڄاں، ٹھیک ہے۔ لہذا میرے چینل یوٹیوب کوں سبسکرائب کریسو۔ اسے طرح میں تہاکوں ٻکریاں چروا کے ݙکھویساں، سعودیہ دے حالات ݙکھویساں۔ میں غریب اتھے آیا یوٹیوب چینل چلاوݨ، لیکن کفیل میکوں ٻکریاں نال ٻنھ رکھے۔ تساں ویزا گھنݨے تے ݙسو۔ ولے منہ اندھارے آ رہیا۔ ٹکر ہی نہیں لبھدا۔ ایہا ݙودھ پی کے گزارا کرنا، رنگ چٹا تھی ڳیا سی۔ لہذا تساں چینل کوں ضرور سبسکرائب کرنا ہے۔ ساݙا ایہا کم ہے۔ تہاکوں سارا ݙکھویساں، ماحول ٻہوں چنڳا ہے۔ کہیں ویزا گھنݨا ہووے نا رابطہ کر، متاں میݙا چوکا چھٹدا ہووے، کوئی ہور بھرا نہ ہووے تاں۔ اللہ حافظ۔ گھاہ شاہ آسٹریلیا تے انگلینڈ اچوں آنے ساݙے کفیل دا۔ ٹریکٹر ہی کھلوتے، اتھے سارے کم کرݨے پوندے۔ اتھوں بندہ نہیں نہ آ سڳدا۔ اے ݙیکھو، اے ٹریکٹر ہی کھلوتے۔ بندہ آہدا سنگاں والا گانگا کھلوتے۔ اے جیڑھا سسٹم ہے سارا میݙے کفیل دے، تے میں پریشان اتھے کونا، لیکن کہیں ویزا گھنݨا ہے، میں تابعدار۔ ٻکریاں تے اٹھ چراوݨے نے، اٹھ اڄ ڳئے ہوئے نے۔ ٹھیک ہے، ٻکریاں ساریاں میں تہاکوں ݙکھالیاں چا۔ ہاں جی، ہݨ اساں تہاکوں اٹھ ݙکھوینے ہاں۔ اے ساݙے ݙیرے اٹھاں دا سمجھ واڑا ہے۔ سارے اڄ وک ڳئے سے اکا۔ تھوڑے داݨے اساں کھلارن، ڳاہ کھانن تے ݙیدھے نے۔ سسٹم مسٹم۔ وت اتھے تاں نظام ایہا ݙے ہے نا۔ اے اٹھ ہن بھائی۔ اے سݨا وے، تکڑے ہتھے آؤ۔ انہاں کوں ݙسو۔ ݙسو انہاں کوں، ناظرین کوں، جیڑھے آہدے نا ݙکھی اٹھ نہیں چرینا، ݙکھی اٹھ چرینا ہے، ٻکریاں چرینا ہے۔ ݙے ویزا گھنݨا ہووے، اے کم ہے نے ساݙا، ٹھیک ہے۔ تے ٻہوں چنڳا کم ہے، سنت دا کم ہے، اور تساں آسو بڑا مزہ ہے اتھے۔ بھائی، نام ہے۔ تیرا میرا تعلق ہے نا، نام ہے پیا۔ ہاں، اے نہ ہووے میݙی چکی پا ونڄے۔ اے سارے اٹھ وتن، بس تھوڑے جے داݨے بچائے سے، آ بھن کے کھساں، ٹھیک ہے نا؟ اے تھوڑے جے ݙیرے وتن۔ لہذا میݙے تے ہݨ تہاکوں اعتبار آ ڳئے نا، یقین کرو، کم ٻہوں سوکھا نے۔ ݙینہہ ویزا گھنݨا ہووے، رابطہ کریسو میݙے نال۔ میں تہاکوں ویزا گھنایا، ٻہوں سوکھا کم ہے، ٹینشن والا کم کونی۔ اپݨی مرضی نال جیوݨا ہے۔ اے میݙا کوٹھا کھلوتا ہے، جتھے میں انہاں کوں سارا کنٹرول کرینا۔ وائی فائی میݙا لڳا ہوئے، کھاں انہاں دے بلوٹوتھ لڳا، کݙاہیں نہیں ونڄ سڳدے۔ اورے آ، اورے آ، اورے آ، اورے آ۔ کݙے وینا پیا؟ آ، آ۔ اے سکھ ہوئن مارا اے۔ آ جا۔ اے سسٹم جیڑھا ہے نا سارا، اساں تہاݙے نال شیئر کیتا ہے، لیکن ݙسایا اساں ہݨ اے ولاگ کوں اختتام کرینے ہاں، لہذا سارے ولاگ کوں لازمی شیئر کرݨا ہے۔ پردیسی بھراؤ، خوش رہو۔ تے ݙینہہ ویزا گھنݨا ہووے، اساں تابعدار ہاں۔ اٹھ اساں چرینا، ساݙے نال ہی کوئی آ کے سرائیکی بھرا آݨ کھلوسی، تاں ساکوں چس آسی۔ فرمائشاں کرے ݙیو، اے ساݙا پردیسیاں دا ٹکر پکدا پئے۔ کاں لوک والے ڈرم دے اتے اساں ٹکر پکے رہیا۔ اتھے کیمرہ مارو سر۔ اے جناب، اے ݙیکھو، اے لالے ہوݨا ݙیکھو، کاں ٹکر پکے دے پئے نی جناب۔ لالا، تیݙی فرمائش آنیاں نا آئی فون دیاں؟ ہاں، اگر آنیاں تاں ݙس، اے پیغام وینے پئے اتے۔ ہاں لالا، تیݙی آئی ہوسی لازمی۔ نہیں یار۔ یار، میݙے تاں نہیں، میں تے ٹکر ان یار کھانیاں۔ ٹھیک ہے، اے ݙیکھ گھنو ساݙا اے ٹکر پکدا پئے، ساݙا ماحول ہے، اے پنڈ ساݙی ان سمجھ۔ اے بݨی پئی ہے پنڈ جناب۔ ماحول ساݙا ٻہوں چنڳا ہے، لیکن جے ویزا گھنݨا ہووے، میݙے نال رابطہ کریسو، میں تہاݙے ٻکریاں والے ویزے گھنساں۔ ٹھیک ہے؟ اے ݙیکھو ساݙی روٹی۔ اساں اے پردیسیاں دی روٹی، اٹھ چرا چرا کے، ٻکریاں چرا چرا کے، اے جناب عالی اساں روٹی کھانے پئے ہاں۔ ٹھیک ہے۔ روٹی ساری دیسی ماحول وچ ہوندی ہے۔ ݙینہہ وی اگر اے پریشانی دے عالم وچ آوݨا ہے نا، تاں سارے ݙینہہ آؤ، اے ݙیکھو، اے دیسی ککڑ اساں بھن رکھا ہے تے نال کدو وی۔ اے سارا ݙیکھسو نظام۔ اے کھجیاں مجیاں جناب۔ تے ہݨ ٹکر سارا تیار ہو ڳئے۔ اس ٹائم اساں پاݨی شاݨی سارا تیار کر کے تے کھانے پئے۔ تے ݙیرا زیادہ کم نہ کرے تے اے ݙنڈکا اساں ٹھیک ٹھاک اس کوں ٹھکینے۔ اے سارا دیسی ماحول ہے، روٹی شوٹی کھانے پئے۔ نہ جگ ہے، نہ گلاس ہے، بالٹی تے اساں پھرنے پئے۔ ٹھیک ہے؟ بالکل۔ پردیس ہے نا جی۔ پردیس دے چلدے سہی۔ پردیس آ کے ہی شے کوں ویندے۔ ہاں، بالکل۔ میں کیا آہدے، آئی فون دے جو۔ پردیس ایہو شے ہے۔ میں تے ݙیرا آئی فون منگسی، میں بلاک مار ݙیساں۔ پردیسی ٻہوں ݙکھی ہن سر۔ جی ہاں، اساں آپ ݙکھی پردیسی ہاں۔ ٻہوں ݙکھی ہن۔ ٻہوں ݙکھی ہاں۔ اتنے تاں ویزے کیرے تے آنے بندے تے بعد ٻکریاں چروینے۔ کتنے سال تھی ڳئے چھوہر کوں؟ 9 سال تھی ڳئے۔ 9 سال تے میں اقامہ ݙکھا، اڄاں ماء پیو کندھ ݙٹھا 9 سال تک۔ توبہ، توبہ۔ اے پہاڑاں دے تے سگروں نہیں کونی آنا۔ دھاڑ وہ، آ دیکھے یار ویزا گھنا ݙیو۔ ݙے ویزا گھنݨا ہووے، رابطہ کرایا تاں ہݨ تاں گھنا کے ݙیساں۔ تساں چاساں گھنو۔ ویزا فری ہے، مشکل کوئی نہیں۔ فری ہے۔ 5 سال گھر دا منہ نہ ݙیکھو۔ اے تو بڑا ݙیو۔ سارا نو لئی کرے تو 5 سال دا ݙے۔ اچھا۔ سوہݨے تو نا بھائی۔ ہاں، نو والے ہی بچے نے۔ ݙو حکومتاں بھگتائی کھلوتے۔ ہاں۔ اڳلی حکومت دا ارادہ ہے۔ 5 سال ہوئی لے۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ مرغی کھاندے ٻیٹھے، پردیس دے ٻیٹھے، ٻیا کیا ہویا؟ اللہ دا شکر ہے، الحمدللہ۔ جنگل میں اسے کیسے کھانے ہوتے؟ اللہ سے جنگل ملا کے مرغی ݙتا ساکوں، ٹائم توں پہلے کھاندے ٻیٹھے ہیں، ٻیا کیا ہویا؟ اللہ دا شکر ادا کرے بندہ۔ تاکوں ٻٹیراں دے شکار ہی لا لینا۔ ٻٹیراں شکار کرے۔ ہاں، تو کوئی ݙیکھو ہاں۔ شکار ٻٹیراں ݙکھویساں تاکوں۔ ہاں۔ باز دا شکار ݙکھویساں، میرے کول پورا سامان ہے پیش۔ واہ جی واہ۔ ݙیکھو ہݨ جناب، آؤ تے چساں گھنو۔ چرخ دا۔ ہاں، چلو انشاءاللہ تاں کھلوساں ہی سہی۔ چلو، شکار تے کھڑدا نہیں۔ او یار، انہاں کوں کیڑھا پتہ ہے؟ اے تاں اتے باغ کا دن آئی فون ݙیو۔ نہ، نہ، شکار تیرا میاں والے سارا شکار ݙیو۔ ہاں، نہیں، نہیں، میرے اپݨے سنگی۔ رکھویں نہ کوئی نہیں۔ کیا ہو؟ باغ ہوندے، باغ۔ باغ ہوندے۔ اے ٹیوب ویل ہے، اساں اتھے دھانے ہی ہونے ہاں۔ اے ݙیرا سسٹم ہے سارا، تساں ݙیکھو۔ آپ تاں تساں منینے نہ ہو کچھ ہے۔ اے کھجیاں تے ݙوکے تھئے کھلوتے نے۔ پردیس اچ آوݨ دا مزہ ہی اضافہ ٻہوں لڳا ہے۔ کیوں جو اٹھ تے ٻکریاں شکریاں چرا چرا کے نا تجربہ تھی ڳئے۔ بس اساں ہݨ جناب اس ٹائم چھٹی the time ہونا ہے، چھٹی کر کے تے ہݨ وینے پئے ہاں۔ تہاکوں اے ولاگ پسند آسی، اگر پسند نہ آوے تاں پیسے واپس چا کرائے۔ تے آخر وچ وتی اے ڳالھ کراں، سبسکرائب بھی کرائے چا، گھنٹی دبائے چا، تے ویڈیو پوری ݙٹھی کرو، ٹھیک ہے؟ اللہ دے حوالے۔ کھجور بھی جناب کھجیاں توں کھو کے تے سمجھ کھڑساں۔ اے ساݙی زندگی ہے۔ ݙیکھو، تازہ کھجور بھی کھاؤ، آئے ہائے، چس تازی کھجور۔ چس ودی آندی پئی۔ کھاؤ۔ پاکستان وچ لبھدی بھی نہیں۔ ماشاءاللہ۔ کھادی راکھ ݙکھی۔ سعودیاں دا مال ہے۔ ایہا بچݨا ہے۔ ٻکرے تے اٹھ تے کھجوراں، ݙاچیاں دا ݙودھ تے آئے ہائے ہائے۔ چس ودی آسی۔ تے ایک اونٹ کا نکالا کیا دودھ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ نہیں، پہلے فل ہوتا تھا، وہ تو ݙودھ پیندے پئے ہاں، ݙودھ، ݙودھ۔ کیا بولا؟ ایہدے ڳالھوں جان بݨدی ویندی ہے ݙکھی دی۔ اے ہݨ ݙاچیاں دا ݙودھ۔ اے اساں پینے ہاں۔ صحت دا راز ہے ݙکھی دا۔ بچݨی صرف ایہا شے تے اے شے بچݨی ہے۔ اے ݙیکھو۔ اے کھجور کھاؤ۔ صحت نہ بݨے تاں وت۔ تساں ݙیہدے ݙکھی کم نہیں کرݨا، ݙکھی سارے کم کرݨے۔ سارا سسٹم ݙیرا سدھا تھیا پئے، جان بݨدی پئی۔ ہاں دوستو، ہݨ گھر پہنچ آیا۔ اے دیگڑا جیڑھا ہے نا، ڈھاکواں، اے بھرا ہویا اساں گھن کے آیا ہاں، آپ پیساں، اے ݙاچیاں دا ݙودھ ہے۔ ایہا زندگی ہے ساݙی پردیسیاں دی۔ تے پردیس اچ ݙیرے لوک ساݙے توں سڑدن، سڑدے رہون، اساں تاں اپݨا کم کرینے رہساں۔ اے ݙٹھا نے، اے لالا، اے ݙیرے بندے پیوݨا ہوئے، اس کوں ݙساواں نا؟ کوئی نہ ݙساواں نا؟ اساں آپ پیساں۔ کونا ڈھیسنے بھائی، ایݙے آسو تاں ڈھیسنے۔ ٹھیک ہے۔ اے زندگی دا مزہ۔ ہائے، ہائے، ہائے۔ پردیس وچ چس وݙی ہے۔ گھنو مزے۔ رل تاں ڳیاں۔ پر چس وݙی آئی ہے۔ ہاں، چساں گھندے گھندے بندہ آپ ہی تلے آ ویندے۔